اسان جا تمام بهترين دوست نويد عثماني صاحب سجاول کان، جنيد صاحب بدين کان، شعيب رحماني توهان جي اڳيان آهي ۽ گڏوگڏ زبير جعفراڻي صاحب سان گڏ اسان ٽرپ کي اڳيان وڌائيندي هلياسين ته هينئر به مختلف شين کان پوء دوستن جي ڪجهه فرمائش تي ته ههڙي منظر ڪشي جيڪڏهن توهان کي اسان جو ڪيميرا مين ڏيکاري سگهي ٿو ته توهان ڏسي سگهو ٿا تمام خوبصورت منظر آهن ۽ انهن جي لاء اسان زبير جعفراڻي کي وري هڪڙي رڪويسٽ ڪئي آهي ته اسان کي شيخ اياز جو ڪو نظم ٻڌائين. مهرباني رحماني. ناظرين هن وقت اسان مٺيء کان اوريان مختلف ڀٽن جا نظارا آهن اتي اسان هينئر موجود آهيون دوستن جي بيحد اصرار تي شيخ اياز جو هڪ الوداعي نظم اوهان جي پيش خدمت آهي مهرباني. اميد ته توهان کي پسند ايندو. شيخ اياز جو هڪ ڪتاب آهي جنهن جو نالو ئي آهي الوداعي گيت. سبحان الله. ان مان اهو نظم کنيل آهي. شيخ صاحب چئي ٿو ته ٿو موڪلايان الوداع ۽ ساز کي مضراب جي سيني لڳايان الوداع. واه سائين واه. ٿو موڪلايان الوداع ۽ ساز کي مضراب جي سيني لڳايان الوداع ويا جي قافلا اڳ ۾ تن کان به اڳ ٿو وڃان مان. واه سائين واه. ويا جي قافلا اڳ ۾ تن کان به اڳ ٿو وڃان مان پر ٿو وڃان ڪيڏا مان هي مون نه ڄاتو آ اڃان. واه سائين واه ڪمال. ٿا دور جا سانجهي سڏي ان ۾ سمايان الوداع. واه. جيئن سانوڻيون ڀرجي وسن، جيئن سانوڻيون ڀرجي وسن، ٿر بر وسائي ٿو وڃان. ٿر بر وسائي ٿو وڃان، بهترين. جيئن سانوڻيون ڀرجي وسن، ٿر بر وسائي ٿو وڃان. ڇا ڇا وڄون ور وجهن، جيئن گيت ڳائي ٿو وڃان. پر ڪلهي تي هي ڪينرو، مان ڪيسين وڄايان الوداع. سو درد ها، سو دک ها، پر زندگي پياري هئي. سو درد ها، سو دک ها، پر زندگي پياري هئي. اڌ رات جو ٻٻرن مٿان ڇا چاندني پياري هئي. اڄ چنڊ ڏي آڪاس ۾ ٿو وک وڌايان الوداع. اي سنڌ توکي الوداع، اي هند توکي الوداع، تو ۾ هيو سارو جڳت، اي جند توکي الوداع. مهرباني. واه سائين واه. هي زبير جعفراڻي صاحب شيخ اياز جو جيڪو اسان کي الوداعي نظم ٻڌايو. تمام بهترين انداز ۾ ۽ انشاء الله اميد ٿا ڪريون ته توهان کي به ضرور پسند آيو هوندو ۽ اسان اڳيان هلنداسين ۽ جيئن جيئن اسان کي جتي جتي پوائنٽون ملدي رهنديون سٺا ويوز ملدا رهندا توهان تائين ضرور پهچائينداسين وڏي مهرباني دوستن جي. مهرباني.